اجا قاسم سیرے پاونے ہاں لتا پتر حسن دا گھوڑے تے دیتی کرسی چھوڑ شبیرے تو نے جتنا پہلے جا پہنچا کتا لٹ پہلے تقدیرے کتا اتنا ظلم شبیریتے اس ناری قوم شریرے نئی لاش قسم دی ہک جاتے ایویں کتب دے وچ تحریرے اجانے خوشیاں دے آوڑے ہاں اجا قاسم سیرے پاوڑے ہاں اجا قاسم سیرے پاوڑے ہاں لج پاد گھران دی ہر خواہش اس مالک ملک دوباری ہے اجنان پار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حسینیت اجنان پاک دی نگری تو کت پیر حسین تیاری ہے اجنان پاک اے جوان امان ہوئی علی اکبر شہباز میں دا گھبرا نہیں پرواز تی خاطر بالا ہے دل پیوں مادہ ازما نہیں تیری مسئلہ دی میں دیکھ بھی دی تے میرے سامنے نیر وہا نہیں تیری ہک ہک دل خود قیمت اکبر کل دنیا دے اقبا نہیں تر آ گئی دھرتی کربل دی تے جا کیتا پرواز او کعبے من کئی میل تے حقل دے وے شبیر دا در نہ جاوے